لچہ ءِ پیاپ ءِ شانتلو۔ اے خوشگماں شانتلو، جب سے تمہارا خوبصورت پر نکلا ہے، کتنی خوش ہو تم، کتنی خوش ہو تم۔ اور اس خوشی کی سچائیاں پاکیزہ کیفیت کی لذتوں میں مگن زندگی کے وہ لطیف احساسات ہیں، جہاں نئے تجربات کی نئی امنگیں شرارت بھری کلکاریاں مارتی ہیں۔ کبھی اس ٹہنی پر گلیریوں سے کھیلنا، کبھی اس درخت کی اونچی شاخ پر بیٹھ کر کوکو کے دل دوست سروں کو چھیڑنا، پھر معطر فضاؤں کی وسعتوں کو بڑی تمکنت سے پروں میں لپیٹ کر ہواؤں سے باتیں کرنا۔ کتنے نایاب ہیں یہ لمحے، کتنے نایاب ہیں یہ لمحے، کتنا انوکھا ہے یہ احساس۔ مگر کل ایک شکاری کے دام میں میں نے ایک عمر رسیدہ شانتل کو تڑپ تڑپ کر مرتے دیکھا۔ مگر کل ایک شکاری کے دام میں میں نے ایک عمر رسیدہ شانتل کو تڑپ تڑپ کر مرتے دیکھا، تو مجھے یک لخت تمہاری نئی نئی خوشی اور اس اڑان کی سادگی یاد آئی، اور اس اڑان کی سادگی یاد آئی جو زندگی کے تلخ حقائق سے بالکل بے خبر ہے۔ واہ، واہ، واہ۔ ہسٹری میکر بلوچی۔